السلام عليكم. اللعبة بدون صوت حلو. مشكلة باللعبة هذه او الشركة عامة العابها بدون صوت. Okay، بدون استخدام هذه. Okay، اذبح 4 وطاقتي كذي، نفس الطريقة هني. خلنا نشيل هذه، نشيل، اتوقع بشيل معظمها بلا هالمهمات هذه. المشكلة يقولك لازم تذبح 6 وطاقتك 60% وبدون لا تستعمل الحركة. يا عمي بلاها. اوكي، اوكي، كل صورة اول واحدة. انا مكسر صح؟ يكسر اول واحدة. بقى مكسرات غريبة. المفروض تكسر هذه. غريبة انها مكسرة اصلا قبل لا ابدأ. غريبة. اوكي، البوابة هذيك تبطلت. نفس الشيء مني ولا مني؟ مشوار. حكام هنا وهنا. هذه مكسرة. جميل. مكسر. غسل مسكر. ايش دخل مكسر؟ المفروض كنت اشوف الخريطة قبل لا اروح. طلعت مشوار على الفاضي. الحقوهم. وين هذا قدام؟ لا مو مني. تعال حصان. وين الحصان؟ دايخ الحصان اتوقع، تو ما كان وراي. تبطل الباب. هذه لازم تنقل من فوق، مشكلة. ويانا ولا ضدنا؟ ويانا. الطريق من وين؟ لازم ننزل. دقيقة، الطريق مو من ورا هذولا، لازم ننزل أو نصعد. لا، نصعد. من الطريق؟ المفروض تفرقون، كل واحد يروح له بطريق. حركته مميزة يا اخي، تجيب واحد قدامه بالضبط. لا، قصة اللعبة يعني يعلمونك كم جيشك، يعني مشكلة يا أخي، وين ما يعلمونك كم جيش اللي عندك. أوكي عندك جيش، بس كم عدده؟ ما في أي تحديد. لو تصير استراتيجية أنها قلعة تحتلها وهذا، ويصير عندك جيش كل مرة أكثر، يكون أفضل. بس مجرد نقاط ما تدري كم عددهم، شوفها سخافة. هالقوات كلها اللي من الصين واليابان يا أخي ما عندهم جيش، بس تشوف إنه في جيش بس ما تدري كم عدده. لو تبي تقيسها بالوضع مفروض بالمليارات الجيش يكون عندهم. ما قلت انه يحطون مليار، لا، جندي هني، بس على الاقل حسس انه في رقم. شو العمود هذا اللي بالنص؟ غريبة. خلهم ياخذون راحتهم بالجية. والله بطيئين هذولا. أقدر أشوفهم من هني؟ لا ما أقدر أشوفهم. اللي بقى آخر شيء هذه. هذا قاعد واقعي. الصراع. مدري شلون بوشها أول حركة. طاقتي 60%. Okay. نحاول نجيب الرقم بسرعة. دقيقة، كم مهمات؟ نذبح 6 وطاقتنا بدون استعمال و8 و500. بسرعة. تمت أول مهمة، باقي الثانية. حنا ذبحنا تقريبا، باقينا يا 2 يا 3، أتوقع باقينا 2 أصلا. دقيقة، تمت المهمة. أيوة، بس الحين أقدر أخذ راحتي. والله لو شو اسوي مستحيل الحق عليه بالمهمة هذه. خليني اسيف للضمان، مالي خلق اعيد المهمة كاملة صراحة. لا غلطة غلطة غلطة، المفروض ما اضغط الزر هذا. Okay، الأسلحة full، حط مكان هذا. Okay، في اشياء جديدة. دقيقة، كم المبلغ اللي عندي؟ 300,000. Okay، وشلون ألفل؟ يعني لو بلفل كم عندي؟ 200,000. Okay كويس، خلني أسيف وأطفي اللعبة. يلا مع السلامة.